نبدأ واجب الملزمة. تمام. Father was respected by those who worked with him. نعوذ بالله والدي كان محترم بشكل كبير. Respected. هنقول يبقى ها. Was greatest ولا greatly. Greatly respected. Greatly. The adverb طبعا. The lesson is quite easy. الدرس سهل إن شاء الله. I can study it. أنا ممكن أذكره. وإذا لو ذكرته خليت عندك دم. I can study it. هذكره ده لو عندك دم. تمام؟ بذكره بإيه بقى؟ بسهولة لأنه سهل. The lesson is quite easy. I can study it easily. طبعا the adverb of إيه؟ of manner. He played the match. هو لعب الماتش ما تستعجلش. Very so he lost it. لذلك خسره. أوعى تقول لي so very well ولا very good. ده بقول لك خسره. يبقى very badly. وطبعا أنت عارف إن badly the adverb of رديو Mana. The girl behaves in. البنت بتتصرف in way. Been friends, friendly friends, friendship. طبعا in a friendly way, in a lovely way, in a silly way, in a motherly way, in a fatherly way. قلنا 100 مرة الصفات المنتهى بالواي تحول بهذه الصيغة لظرف. It's raining. الجو بيمطر. بيمطر بغزارة. يبقى it rain. It's raining heavily بغزارة. لكن heavy rain مطر غدير. Ali is a very driver. He makes a lot of accident. سواء سيء جدا. ما ينفعش أقول very awful. أنا awful صفة قوية. ما فيش excellent ممتاز ولا very good. ده بيعمل حوادث كتيرة. يبقى very bad. Very bad. Very bad. You should climb the stairs. طبعا البي لا تنطق. هي بتوصل تلتة سنة وتقول climb يا لك. Climb. You should climb the stairs. لازم أن تصعد السلالم بشكل حريص. يبقى ها carefully. Now my secretary does the office work more than before. هي بتعمل البتاعدة بأكثر مهارة عن ذي قبل. يبقى more efficiently. More efficiently. بكفاءة أكثر. She's a bad writer. She's a bad writer, a bad driver. بتعمل ايه بقى؟ She writes English badly, badly, badly. She writes English badly. Suma didn't come to school today as she had bad headache. Bad headache. خلي بالك bad. دي صفة عادية. عشان ما تقوليش absolutely bad. ولا utterly bad. ولا completely bad. دي كلها ظروف قوية. ما تنفعش مع bad. يبقى Suma didn't come to school today as she had very bad headache. Headache, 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 headache. صداع. He is an amazing teacher. We all love him. طبعا خلي بالك amazing دي strong adjective. يبقى absolutely amazing. Ali said that he was sorry to be late for the meeting. قال انه كان آسف للغاية. يبقى awfully sorry. Terrible sorry. آسف جدا. Awfully. He couldn't buy the suit. ما قدرش يشتري البدلة. As it was expensive. بص كده. Never ولا hardly ولا quiet. على فكرة quiet دي هادي مش quiet. هي rather. ودايما كلمة rather تأتي مع الصفات عادة يعني تأتي مع الصفات السلبية. هو ما عرفش يشتري البدلة لأنها كانت غالية إلى حد ما. ما تجيش تقول لي ما هي اكسبنسيف غاليه دي حاجه كويسه لما الحاجه تبقى غاليه. الحاجه لما تبقى غاليه يبقى اصبحت حائل دون ان يشتريها يبقى صفه سلبيه. الحاجه غاليه فمش عارف يشتريها. We used to live in a very house in the countryside. بنعيش في بيت كبير جدا in the countryside. ما ينفعش اقول very ده ظرف عادي مع جيجانتك ضخم ولا huge ولا enormous. دي صفات تحتاج ظرف قوي. اقول لك completely enormous. حاجة ضخمة خالص. هي يبقى very big. لأن big صفة صغيرة كده عادية. و very برضو ظرف عادي. We like our English teacher. He is a good person. يبقى quite. اللي معناها تماما. The weather is hot today. خلي بالك ان hot. صفة عادية تحتاج ظرف عادي. Absolutely ظرف قوي. وcompletely ظرف قوي. وentirely ظرف قوي. كل ده ظرف قوي. كل ده ظرف قوي. ما ينفعش يا بي. تقول لي completely hot. ما ينفعش. Very hot. Very hot.
He has no money at all. خلي بالك بقول ما عندوش فلوس خالص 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 ما فيش فلوس خالص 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 ما فيش فلوس خالص خالص خالص. He has no money at all. ما اقول لك انت ما بتفهمش اتول على الاطلاق يا اخي. He is poor very ولا fairly ولا extremely ولا quite. هي هنا بقى حوار الدرجات. هو بقول لك ما عندوش فلوس خالص يبقى هو ممعوش فلوس خالص يبقى extremely للغاية يا باشا. Extremely ليه بقى؟ لأن بيقول لك he has no money at all ما عندوش فلوس خالص يبقى he is extremely poor خالص فقير خالص. How do you run؟ احنا قلنا how do you run؟ لازم انت تستنى كده وتشوف هي هتبقى how quick ولا how quickly، how slow ولا how slowly، how good ولا how well. هنا بقول لي بقى do you run يبقى انا عايز adverb لان بيقول لك ما مدى قدرتك على الجري. يبقى how quickly do you run، how carefully do you drive، how are you at running. بقى بص بيقول لك are وat running يبقى انا عايز الصفه. يبقى how يبقى quick، how quick are you at running. She was intelligent. ذكية بشكل واضح. Adjective اهي. يبقى انا عايز adverb يبقى clearly intelligent. ذكية بشكل كبير او بشكل واضح. You have to work very with the other members of your team. لازم تعمل مع فريقك very hard طبعا بقوة او بجدارة بس كده. Very hard بجد. To work with others. عشان تعمل مع الآخرين train yourself مرن نفسك أو عود نفسك to be tolerant tolerantly tolerance intolerance. إيه الفروق بين الكلمات دي كلها؟ to work with others train yourself to be tolerant. tolerant يعني متسامح. عود نفسك تكون متسامح ولا tolerantly بتسامح. وأنا عايز الصفة لأنه بيقولك be tolerance التسامح to be tolerance تكون تسامح تكون intolerance غير التسامح. غلط طبعا مش انا اخترتها كده ده غلط اصلا مش ده مقصود. هي tolerant لعشان تعمل مع الاخرين عود نفسك تبقى متسامح. يا ترى بتتسامح مع الناس كل يوم خناقات في السنتر عامل لك مشاكل لا بتتسامح ولا بتنيل. نفسي روح التسامح تاعه وتسود كده وتعم الناس. It's a story of kindness. دي قصة للايه للطيبة. And has a positive message. ولها رسالة مهمة جميلة. القصة دي قصة عطف وتسامح. القصة دي لها رسالة إيجابية رائعة. يبقى أنا عايز adjective على فكرة. فين الadjective هنا؟ wonderfully wondering wondered هي wonderful. القصة دي قصة طيبة وعطف كده بتديك رسالة فيها إيه بقى؟ رسالة إيجابية يعني. Rehab had ever done in sport before she started doing powerlifting. رحاب احمد اللي هي قهرة الاعاقة وقلت لكم طبعا انها قدرت تفوز بميدالية ذهب وفازت بالفضة كمان في البطولة العالمية للبارالمبيكس المعاقين. الناس اللي بتقول ان احنا ما عندناش نعم ومضطهدين وعايشين عيشة الظلم وعندها اعاقة وكانت متجوزة وكان في عندها مشاكل ان دي رياضة تعتبر رياضة ميل سبورت مجتمع ذكور يعني ايه يشير الى الرياضة انها رياضة ذكورية رفع الاثقال وقدرت تتحدد وفازت. يبقى رحاب هاد hardly ever done in sport بالكاد او بالعافية كانت عملت رياضة she started doing powerlifting. have hardly ever done طبعا hardly بتعني بمعنى النفي ما كانتش عملت اي رياضة قبل ما تبدأ الرياضة دي. he continues to train هو استمر يتمرن for 4 hours every day. يتمرن بجد هارد ولا هاردلي؟ هي هارد طبعا لكن هاردلي بالكاد او بالعافيه. هدى worked really hard which is why she did very A in her exams. يعني بص عملت بجد عشان كده ادت اداء جيد. ما اقولش she did very good اقول هي كانت very good كانت طيبه. اقول لك مثلا ايه she is a very good cook هي طبخه كويسه جدا لكن she cooks very well مش very good. يبقى هدى worked really hard which is why she did very well. خلي بالك كل اللي بالاي دي معناها ارادة ومعناها عزيمة ومعناها سوف تمام. باد ما تنفعش ولا جود اصلا تنفع بالمنظر ده. he is very punctual ومحافظ على موعيده تماما. he is on time for school. يبقى الراجل punctual المحافظ على موعيده دائما يبقى دايما بيجي بدري
مش اوفن ولا sometimes ولا never. عمره بيجي بدري؟ طب وازاي نقول عليه انه محافظ على معاد؟ احيانا بيجي بدري ولا غالبا بيجي بدري ولا دايما؟ توحي بالديمومة كده انه راجل ملتزم بمعويد ومش زيك. درس بس الساعة 10 تيجي 11 وعايز تدخل وبتتخانق مع الاسيستنت تقول يا مستر اسيستنت بتردنا يا مستر بتردك وبيعذبك صح؟ جاي متأخر ساعة عايز تدخل يا ربي. The children were playing. الأطفال كانوا بيلعبوا إيه بقى in the garden. خلي بالك هنا playing يبقى أنا عايز طريقة لعبهم كانوا بيلعبوا بشكلهم كان عامل إيه happy؟ لا طبعا أنا مش هتنفع الصف playing happy ولا happiness السعادة ولا أجلي قبيح. هما كانوا بيلعبوا بسعادة يبقى أنت بتوصف حالتهم هما بيلعبوا. A customer in the restaurant was behaving. الزبون اللي في المطعم ده كان بيتصرف ايه بقى؟ ها؟ bad طبعا bad دي adjective ما تنفعش. good adjective برضو. decent يعني مهذب او محترم في سلوكيا. لا هو كان بيتصرف ايه بقى؟ badly. badly دي adverb في ايه طيب قبل ما نخلص الجزء ده لان في جزء تاني. كان ايه بقى؟ بيتصرف بطريقة سيئة. ده adverb of ايه؟ manner. يعني adverb of manner ظرف طريقة. ده جزء الايه الادفرب. جزء بقى اللي هو الايه بتاع البريزنت بيرفكت والبريزنت بيرفكت كونتينوس المضارع التام والمضارع التام المستمر والفرق بينهم اللي شرحناه في يونت الاولاني وادي الجزء الاخير. استنوا معنا احنا مستمرين. ايوه اهو دي choose the correct answer. تمام الجزء ده بقى بتحكي المضارع التام والمضارع التام المستمر والفرق بينهم. She has only had success. لاحظ ان يقولك has only had ده present perfect او مضارع تام وبعد كده she was يبقى هو مضارع تام وبعد بست simple ماضي بسيط تبقى الاجابة since يجي قبلها مضارع تام او مضارع تام مستمر وبعدها ماضي بسيط. recently لاحظ recently I've apostrophe دي اختصار have. I've been to enjoy all the little successful I have every day. If I have been trying, مضارع تام مستمر. I to play the drums. Play drums. طبلة. Play drums. يعزف على الطبلة يعني. For 3 years now. بص four. وناو. يبقى ده present perfect continuous. مضارع تام مستمر. يبقى have been learning. Have been learning. I five books. خمسة. يبقى جاب لعدد يبقى ما ينفعش مضارع تام مستمر. يبقى ما ينفعش اقول I have been reading ولا تنفع had been reading ماضي تام مستمر في هذا السياق ولا was reading. بيقول لي 5 books يبقى I have been reading ما تنفعش. قلنا have read مضارع تام عادي لان جاب لي عدد مرات حدوث الفعل. The ground is wet الارض مبللة. بص is wet because all day شوف محمره لك ازاي محمره لك. بص محمره لك عشان بص مش تاكلها حضرتك حرام يعني عمال اعمل لك all day واعمل لك ستريس على الكلمات اللي هي المفتاح وتروح تختار حاجه تانية خالص. اوعى تقع وتقول it have لان ده مضارع تام مستمر بس it ما تاخدش have ولا it was raining ما ينفعش is مع was raining الناحيه الثانيه ولا had been raining لان في هنا present ده لو was كانت تبقى had been raining ده على فكره. يبقى إز أهو يبقى هنا مضارع تام مستمر has been raining. هتقولي طب ما have been raining صح هل إنت تاخد have؟ هو الغباء مش أونلاين هنا كمان. طارق can't play football. خلي بالك بقول can't. بص عمال أعمل لك على ستريس على الحاجات اللي تسترشد بيها أهو can't. هو مش قادر يلعب ليه؟ because he his leg. أنا قلت لك في الحصة I can't walk. بعرج هو مش قادر امشي ليه؟ because I have broken my leg. I cannot see. مالك يا مستر ماشي في السنتر مش شايف كده ليه؟ اسكت الواد عبد الرحمن الغبي ده. has broken my glasses. كسر لي النضاره اروح اصلحها. يبقى الحاجه لسه حاصله من شويه مأثره على الوضع الحالي اللي انا فيه. ما اتكسرتش الحمد لله. طارق can't play football because ايه بقى؟ has hurt ولا has been hurt؟ لو قلت has been hurt his leg ده باسف ما فيش حاجه اسمها has been hurt ده باسف ده. ولا has been hurting قاعد يجرح رجله يجرح لا طبعا. ولا hurt ده زمن ايه ده مش هتنفع. يبقى has hurt لان بيقول can't. I'm tired والله الواحد tired واحد فعلا tired والله طول اليوم tired منكم والله tired منكم جدا. I'm tired because I all day شوف المفتاح تاني. بص
بص مش عارف اعمل ايه تاني والله. قال ايه ده؟ لا اله الا الله، لا اله الا الله. شوف حتى الشاشه من غبائك، حتى الشاشه بص عبرت عن امتعاضها منك. I am tired because all day all day all day. يبقى انا تعبان لاني قعدت شغال طول اليوم. يبقى مضارع تام مستمر، مش have studied ولا was studying ولا had studied، have been studying all day. هبة the housework for 3 hours. خلي بالك for 3 hours but she has not finished yet. خلي بالك بيقول لك ما خلصتش لسه، يبقى has been doing. ما تقولش has done لان لسه ما خلصتش. لو قلت has done يبقى هي خلصت. هبة has been doing هي الإجابة الصحيحة. ما ينفعش اقول was doing ماضي مستمر ولا had been doing. سمير ill since he returned from Italy. هو سمير ادي سينس اهي بعدك يا سينس بس سمبل تنس اهو returned. يبقى قبلها مضارع تام، يا مضارع تام مستمر. ما ينفعش اقول has been being، الغباء له ناسه. has been being مضارع تام مستمر من فيرب تو بي، ما يجيش فيرب تو بي في الاستمرار. ولا had been ولا was، هي has been عشان سينس قبلها مضارع تام اهو وهنا بعدها باست سمبل. The company's profits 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 أرباح أو مكاسب significantly بشكل كبير over the last 50 years. خلي بالك أنا بقول over عشان ما تقوليش the last وتقولي ماضي بسيط. over over ده مضارع تام يا بي. يبقى have increased. خلي بالك إن في has برضو بس profits جامع، ما تنفعش has عشان عارف الغباء. وقلنا دي increased ما تنفعش ماضي، ولا had increased ماضي تام، هي have increased. الجملة اللي جاية برضو الغباء بتاعك هتروح تختار، انا عارف من غير ما تقول هتختار لي has built وتقول لي sensei مضارع تام. انا بادئ بنادر ولا بشخص وبنى بيت ولا بادئ بالبيت؟ بادئ بالبيت. يبقى البيت بنية، يبقى ال our house has been built since 2021 بنية، يبقى passive يا باشا. فعش has built ولا have been built. هتقولي طب ما تنفع our house have been built هي. ايه يا مستر ما هو passive اهو. بس our house ما تاخدش have، تاخد has. after he emirates الامارات he will be spending. خلي بالك مستقبل اهو، ادوات الربط الزمنية كلها after before وtill until وby the time وthe day وthe moment. كل دول وas soon as وuntil كل دول يتبعوا ببريزنت سيمبل مضارع بسيط، يا بريزنت بيرفكت يا مضارع تام لو الحدث الثاني مستقبل. يبقى اهو after he فين المضارع التام؟ leaving. leaving ازاي ده مضارع تام؟ has left يا باشا اهي has left. بتنفع had left؟ ده ماضي تام اصلا وده ماضي بسيط يبقى ما ينفعش لان في هنا مستقبل اهو. يبقى has left. كانت تنفع ايه تاني بقى؟ ركز كده. leaves after he leaves emirates او has left. she able to do her hobbies هواياتها since او had بعدك since بس simple tense ماضي بسيط يبقى بلا مضارع تام. فين المضارع التام؟ hasn't been او hasn't gone. اولا hasn't gone دي مالهاش علاقه براح وما رجعش وكده، هي hasn't been هي ما كانتش قادره انها تعمل هواياتها منذ عملت حادثه. such an intelligent man انا عمري ما شفت راجل ذكي زي ده. I such an intelligent ما ينفعش اقول I never have seen، مكان never هنا غلط. ولا تعالى بقى I have never seen. طب ترفع never seen بس not seen؟ لا هي I have never seen such an intelligent man. I have never seen such a beautiful woman. Adil is very tired. Adil مجهد. He hard all day all day. يبقى has been working مضارع تام مستمر. since اوعى توقع في الفخ وتقول بعدك يا since بس simpleton مفيش فعل يا باشا. since I يبقى since I saw him، لكن since إذا حذف الفاعل بعديها تتبع بفيرب بلس إن جي يبقى since seeing. many years have passed العديد من السنوات مرت. I left Cairo أهو بعدك since بس simple since مضارع تام يبقى since قبليها مضارع تام. I haven't met I haven't met I haven't met negative أهو. I haven't met a tourist here طبعا lately هي اللي بتيجي مع الكلمات اللي ما ايه بتيجي في النفي، ما ينفعش الكلمات دي. he football since he was 10 ادي since اهي ادي ماضي بسيط اهو. فين المضارع التام هنا؟ يا مضارع تام مستمر اهي has played ده ماضي تام طبعا وده مضارع بسيط. مضارع مستمر ما ينفعش وده مضارع بسيط. we haven't met each other احنا ما قابلناش بعض. we haven't met each other over a year. يبقى we haven't met each other for over a year. طبعا التعبير ده ياخد for طبعا
نمسح لكم البتاع دي. Been to Britain. عايز أقول لك هل سبق لك أن ذهبت لبريطانيا؟ Had you ever؟ لا طبعا. Have you ever؟ Have you ever؟ Have you ever؟ Have you فين have you ever؟ أي شوف ركز كده عشان تقولش have you never ولا you have never. لا يا سؤال. ولا had you ever؟ لا have you ever. You look white. كلمة you look white معناها انت وشك مغير، مش وشك مبيض. تقول لي ده وشك مبيض دي ميزة. لا you look white يعني وشك مغير. مالك يا ابني في حاجة حصلت؟ Has anything bad happened to you؟ مالك وشك مغير ليه؟ حاجة حصلت؟ خدت ورقة الامتحان صح؟ وشك مغير بسببها بس كان عندك دم وتروح تذاكر. Egypt my millions of tourists this year. انا بادئ بمصر، يبقى مصر مش هتزور، مصر ايه اتزارت. يبقى Egypt by millions of tourists this year يبقى has been visited. مش هقول has visited، يبقى اللي زارت ولا visited برضو ولا visit، هي الباسيف has been visited. That is the best song. ده افضل اغنية. That is the best song I have ever heard. سمعتها في حياتي. طبعا ما ينفعش اقول used to hear ولا didn't hear ولا I never heard. It is the most wonderful voyage. The أعظم رحلة بحرية أو نهرية قمت بها. I have been to. I have ever طبعا. لأن قلنا دي صيغة الإيه؟ السوبريلاتيف التفضيل. Like this woman is the most beautiful woman I have ever seen. Look at this goal. It is the best goal I have ever watched. Is this car. بص العربية دي. It is the most expensive car I have ever bought. It is the most wonderful voyage I have ever بنتو. لا تنفع ولا never ولا ago. Oma is the tallest man. أطول واحد. Up till now. حتى الآن. شفته في حياتي حتى الآن. يبقى I have ever seen. It's فترة زمنية since ماضي بسيط. It's a week. في أناقصة هنا. It's a week since I last. فات أسبوع منذ أن آخر مرة. It's فترة زمنية أهي. A week since I last. مت. ماضي. خلي بالكوا الفعل ده ميت مت مت ده الماضي اهو. ايه واحدة الحرف بيفرق. ميت بريزنت مت ماضي. او نو احنا قلنا المضارع التام يأكد ان حاجة لسه حصل حال. ايه يا حاجة في ايه؟ هيلب هيلب هيلب. واحدة وقفة تصوت في الشارع. ايه يا حاجة في ايه؟ This man has grabbed my bag. الراجل ده خطف شنطتي وجري. اوه وتدور كده ايه مالك يا دو انت قاعد في المطعم كده. اوه ولا في ايه؟ I have lost some money. الفلوس راح بجد. يخرب بيتك ده احنا طلبنا الاكل. I have lost. يبقى انا لسه مكتشف الحاجة حصل حالا. الراجل بيستغيث. اوه نو يبقى الحاجة لسه حصل حالا. ده مش ماضي بسيط. I my passport what should I do. الجواز السفر راح. ما ينفعش اقول I lost. I lost my passport yesterday. I lost my money last week. يبقى ده الباست سمبل. لكن انا بقول oh no my passport what should I do. يبقى مضارع تام. I have lost. ما تنفعش lost ولا had lost ولا am lost. كده finish الواجب. Have a nice time. Goodbye.